حقኛ ተጋዳላይ ዝኸፈአ ተኸፈኦ ምግዳለ ይረኽስን ኩናት ክጅምር ተለኻ ኣማን ዓለም ዝረአውን ሰለስተ ነገራት እዮም ሓደ ኣሸኒፍካ ክትወፅልካ ተኸላይ ተሸኒፍካ ባርነት ክቕበል የልካ ኣብ ትሕቲቱ ዝገዘእካ ዘሎ ሓይሊ ባርነት ክቕበል የልካ ትቀበለለካ ሳልሳይ ከም እስራኤል ከም ዝፍለጥ ተባታቲንካ ምንባር እዩ ሓዚ ድማ ህዝቢ ትግራይ ከም ዝፍለጥ ባርነት ይቕበል ባርነት ዘይቕበል ማሕበረሰብ እዩ ኣይንቕበል ሎሞ ይንቕበል ጽባሕ ኣይንቕበል ሰራዊት ትግራይ ዝተሰለፈሉ ዓላማ ሓንትና ሓንቲያ ንሳውን ዓላሙ ህዝብን መሬትን ህዝብን ዓድን ምድሓን ብቻ ሰላም ደለይቲ ኢና ናባሉ ኩናት ዝደልዩ ዘለዉ ግን ኣብ ውሽጥና ዝነበሩ ዝኸዱ ባንዳታትን ከም ዝፍለጥ 4 ኪሎ ዘሎ ብልጽግናን እዚኦም ከይጥፋእኻ ከዓ ሰላም ህዝቢ ትግራይ ከም ዘይመጽእ ኣረጋጊጽና ኣለና ህዝቢ ትግራይ ናይ ምጽናት ሕማም ካብ ቦታቶም ዝወረስዎ እዩ መሬት ትግራይ ጎዊጥካ ትግራዋይ ዝበሃል ካብ ምድሪ ንምጥፋእ ሕዚ ኮነ ተጀሚሩ ህዝቡኒ ኣብ ትግራይ ዝኾነ ይኹን በደል ከየብጽሕ መኪትና ብስነ ኣእምሮዊ ይኹን ብስነ ልቦናዊ ብኩሉ ዓይነት ስልጠና ተዘጋጅና ንኡ ክነሕፅሮ ንኡ ክነንኩኖ ኣብ ዝግጅና ንርከብ ከም ሰራዊት ማለት ህዝቢ ትግራይ ካብ ዋጃ ጥሙጋ ሓሊፉ ቆቦ ክሸግር የደሊ ህዝቢ ትግራይ ካብ ዳንሻ ሑመራ ሓሊፉ ጎንደር መተማ ከኣት የደሊ ዘይበለ ኣብ መረበት ኮይኑ እኮ እዩ ዝነብር ዘሎ ህዝቢ ትግራይ ኣይትነብርን በቃ ዝመሬትካ ናይና እዩ መሬት ንሕና ክንወርሶ ኢና ስኻ ግን ክትነብር የብልካ ኢላ ተባሃለ እዩ ዝጸንስ ዘሎ ትግራይ ተሰለፈሉ ዓላማ በዋነት በቃ ላዕላውነትና መምለስ ሰማዕ ልሳኣነ ህዝቢ ዓለማት እውን እዛንን ሰሚዕን ከም ዘይሰምዓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ ዓመታት እናቆፀረ ዝፍጽመሉ እዋን ምንም ዓይነት መልሲ ሃባን ብኳዳስ ሰሚዕን ከም ዘይሰምዓ ህዝቢ ትግራይ ናጸነተ ካብ መረበቱ ተጎሲሱ ህዝቢ ናብ ኬንዳ ደቂሱ ደቁ በዛብ እንዳተበልዐ محزني واني زلو أفتدي إف زلو بعد صنع خيدان تو سمعت زلو نحنا نمريتنا إلا هنا تقاليسنا نحنا لهزبنا إلا هنا تقاليسنا صلاتنا خمسة دقيقة أرينا له تزهز زلو خناتاتون كله تجارة لايون فليتوا بنقحت كم قوة حيو زكاتات له مسانا تمالو زينورو وقاداس مو أنتم ميلو معت ملامل زهالق لهم مرحت زنوريهم حزت قلبيتهم اساس كل استغور لهم كحيدهم قبل على حزب تግራይን ሰራዊት ትግራይን ጸለመ ይካይደለው ንحنا ታኑሎም ነኦም ይፈጥዎ የም ሰራዊት ማት ገለም መራሕቲ ገለም ተመራሕቲ ኮይነም ኣብ ሰራዊት ውሽጥ ነይሮም እዮም ምናልባት እንተ ልባህሊዎም ይፈልጥዎ የም ሰራዊት ዋ ኢዶም ሰብሲዎም ሰላም ይምረጡ ተፈናቀልትና ለፍታም ረቦቶም ክልመልሰው حق መንግስት ትግራይውን ክነخبر ክስካብታና መጨረሻ ህዝብናን መንግስትናን ዝሃበና ስዋዕትናን ዝሃበና ሓደራ ليتن قطرن سلشين نخيبله كان سلطنا تاستهاو معرب تግራይ ተማዛበልትና መሰል ዓርሰው ሰናና خشاب ድራጋገጹን ድሉ ይዘሎ በሙሉ ሞራል ስነ ልቦናዊ ፖለቲካዊ ኣብ ጽቡቅ ኩነታትና ዘለና ድሉ ኣፍ ከም ሒዝወን ዝመጽ መሳርያ ተንዘለዋ መራፍ ኣውጺና ኣሸኪምና ኢና ንሰዶ ነርና ሳተሙን እዚኣ እንድሕርና ፊቆም ልክዕ ከመኦም ተሸኪሞም ዝመጽ መሳርያ መራፍን ኣውጺና ክነሸክሞም ምዃንና ኢና ነረጋግጸሎም ناوتو من نات كامس مركت أطوات مكور هنسات تجورلو بزيد يسمع تخينا خا قديتها ناوتو تجور نجور زلنا سلطنا ويكعت ودنا زلنا علامة من كاني هذوني تقاليس كان مشينا فيه. فيلي زبلو أبتقرأي الرش
بملكوعن بزحن فلي دبله كبدي تفطيرو تخبدي عقل تخبدي تحد خبدي بدحريت تحد خبدي بقدميت مالتنا قدميت كودم يستوعلوا لنا يرم يوم قدم تحز بدحريت تفطير زله كودم ግን አዩሪ ናብ ገደን ላጸደፉውን لبلع يبلع الموت يموت أيشانكمي بيتشاتا نادي حريت كودم تملا أيام زحسو مبر وا تزقبر زلو أب تقرأيكو وا بسلستم إسساي دقري تخبي منا خمزة تشفنا داقماي نزل أنت تزي ندات أوجه نالوات أو حزلو مرحتنا بزقورو ناي تسلستم إسساي دقري مخباب مفنصح محقوسم نيرو كم تقارو عدو تقرأي أتعرف أبو تقرأي لعرف حفتي أتعرف حوي زعرف زيجنا يدلون قاد أستحسن السميت ساي دقري تجامي كعصر ليلة مزحسو سراوي تقرأي تسلفوا العلامة حنتنا حنتيا نساون علامو حزبن مريتن حزبن عدن مدحان بيتشايا حزب تقرأي نمو قالو خمت عنتو ناقلت كوت أنا سلام سأن حزبي سلازي نزي سلام زي كوخ نزمت حيلي نعو نمعقات اتناي حزب تقرأي جونسايد سنتت نمكل خالت أتو زوال على علامة سراويتي حزبي حزب تقرأي نمو قالو سلام زنافق حزبيو نسلام زمار حزبيو ምናልባት ጸረ ሰላም ኃይልታት አለው ህዝብ ትግራይ ሰላም ዝኸልዎ ንኣማይት ዓመታት ዝኣክል ህዝብ ትግራይ ያው ሰላም ረኺቡ ንኸይነብር ዘለዓለም ጽንተት ዓመታት እናቆጸሩ ህዝብ ትግራይ ከጽንትዎ ይመጽዮም ወልክዕ ድማ ሰራዊት ነዚ ጽንተት ዚሉ ንምድሓን ኢሉ ህዝብ ትግራይ ዝወጸ ሰራዊት እዩ ማለት ዘለና ሰራዊት እውን ኣብ ዘሎ ሰራዊት ፍሉጥ እዩ ሓደ ዓላማ ጥራሕ ይዘለዎ ዓላማ እውን ህዝብ ትግራይን መሬት ትግራይን ውሕስን ምግባር ብቻ እዩ ካብዚ ወጻይ ነገር ጻሕታሪ ኻሊ ይኮነን ሕርያና ሰላም እዩ ሰላም ንሰላም ኣይህበን ኢሉ ንዝመጽእ ሓይል ተሃሊ ግን ንሕና እውን ብኡልክ ዓጸፌታ ድልዋት ኢና ሰራዊት ትግራይ ካብ መጀመርያ ተሒዙ ካብ 2013 ዓመተ ምህረት ፍለጥ ሰራዊት ትግራይ ለምንታይ ዓላማ ከም ዝወጸ ህዝብ ትግራይ ተጨፍጭፉ 360 ዲግሪ ጸላትና ብዙሓት ሃገራት أكيوم زرايات أكيوم أو لا حزب تجري سف زي بالكسارة أوصيهم حزب تجري دم تسيو بالبارنة تيلو استسلف أيو لذا دم كور مسوات زخافر له علامو نصري حزب تجري بدلات مسوز حوا زحت سجمات مسوز حوا لبرا خوافيرو تهزلنا له أو زعلام مازي نصري نايت دي إف علامة نصري حزب تجري كم زفلت كم تاريخه كم زفلت حزب تجري من تسلم يسلف ناي ماتون أيدلن حزب تجري بصلاتنا يوريهم حزب تجري حوحات كل جديد كوينات دليتي لالو بصفحيو يلا علي سوشيال ميديا محاورة ميديا ون بصفحيو كوينات كم دلي تريف سراوي تجري تريف كوينات كم دلي بترجع جامي زربي إحنا لما محور سبع علامات ون بزحت نسلام كاف هذه كاف وعلى بريتاري خالت تبركوا بسلام الخودة منجست تجري تريف بزح صريحيو خوين جينا صلعتنا أيد قصن زلوا هذا تجري كاتن توت جميرة موزن ورجنا سايدا ورار دقيمهم 300 سايد جري عصيهم بنك خيركب إنترنت خيركب زخون النداج خيركب هذا تجري كنا دلاي النوالو تجري نزارو مخ صلعت زلوا 4 كيلو سوسيو زلوا صلعي البحر المبتان مقالة تس عندرتا تس راجع مستس لوالو
ብጣዕሚ ነውራማት ዝኾኑ ብጣዕሚ ብዝሕዝን እስካብ ሕዚ ተመዛበልትና እኳ ኬንዳ ብስቃይን መስዋዕትን ይኸፍሉ ብዙሓት ሕክምና ስኢኖም ብሰፊሑ ግን ንሕና ሰላም ኢና ንደሊልና ብዙሕ ዘሚርና ኢና ሓዝጊና ናይ መጨረሻና ኢና ንሕና ይፈልጡ እዮም ጸላእትና እውን ካም ሓመድ ካም ነእትዮም ይፈልጡ እዮም ጸላእትናና ንሕና ሰላም ኢና ንደሊልና ብዙሕ ነፍሊፍና ኢና ሓዝጊና ናይ መጨረሻና ምዕራብ ትግራይ እውን ናብ ኮንቴክስት ኤርያ ልበሃል ኣይኸውንን ምዕራብ ትግራይ ናይ ትግራይ እያ ጸለምቲ ናይ ትግራይ ኢና እና ላና እሳቶም ኩናት ሰላም ደለይቲ ኢና ናባሉ ኩናት ዝደልዩ ዘለዉ ግን ኣብ ውሽጥና ዝነበሩ ዝኸዱ ባንዳታትን ከም ዝፍለጥ 4 ኪሎ ዘሎ ብልጽግናን እዚኦም ከይጥፋእኻ ከዓ ሰላም ህዝቢ ትግራይ ከም ዘይመጽእ ኣረጋጊጽና ኣለና ሰራዊት ትግራይ ተሰለፈሉ ዕላማ ግልጽ እዩ ናይ ሓደ ዕላማ እዩ ናይ ህዝቢ ሰራዊት ትግራይ ማለት ሰራዊት ትግራይ ብጭቆና ናይ ህዝቢ ጸገም ናይ ህዝቢ ትግራይ ርእዩ ተቃሊሱ ዞ ዕላማ ግልጽ እዩ ተቃለሰሉ ምክንያት ናይ ህዝቢ ትግራይ ኣዴታት ትግራይ ናተጋፍዓ ደቂ ኣንስትዮ ትግራይ ናተጋፍዓ ኩምሉእ ካብ ዓብይ ጀሚሩ ክሳብ ንእሽተይ ዘሎ ጸላእና ወይ ከዓ ናይ ኩሉ ዙርያ ሙሉእ ዓዲሞም ዘበልዎም ጸላእትና ዝወደልዎ በደል ንሱ ተረዲኡ ዝወፀ ሰራዊት ትግራይ ኣብ ህዝቢ ትግራይ ህዝቡነይ ዳግማይ ጀኖሳይድ ወይ ከዓ ዳግማይ ህዝቢ ትግራይ ንምጽናት ይውገሰሉ ይዳለወሉ ከም ሰራዊት ወይ ከዓ ክንገልጾ ክንሪኦ ከለና ህዝቡነይ ኣብ ትግራይ ዝኾነ ይኹን በደል ከየብጽሕ መኪትና ብስነ ኣእምሮዊ ይኹን ብስነ ልቦናዊ ብኩሉ ዓይነት ስልጠና ተዘጋጅና ንኡ ክነሕጽሮ ንኡ ክነንኩኖ ኣብ ዝግጅና ንርከብ ከም ሰራዊት ማለት እዩ ስምዕና ከሎ ጸላእትና ዝወደልዎ ጸላእቲ ህዝቢ ትግራይ ዝወደልዎ በደል ብጣዕሚ ስምዒተኛ ብጣዕሚ ክርሳዕ ዘይኽእል ሕማቕ ታሪኽ ወይ ከዓ ሕማቕ በደል ዝወደልዎ ክርሳዕ ይኽእል ዓብዪ ስምዒት ኣለና እዙይ ከዓ ተቃሊስና ከም ነሸንፍ ተቃሊስና ከም ስዕር ከዓ ናይ ህዝብና በደል ርኢና ኣብ መስመርና ኣለና ብጣዕሚ ህዝቡ ነሸዋሽዎ ኣለዉ ጸላእቲ ህዝቢ ትግራይ ኣይድቅሱን ንሕና እውን ጸላእትና ዘይንበርከኽና ኣይንድቅስን ሰራዊት ትግራይ ተሰለፈሉ ዓላማ በዋነት በቃ ላዕላውነትና ምምላስ እዩ ጸላእትና ብዝተፈላለየ ምክንያት ትግራይ ክቆራርሱ ይምክሩ ኣለዉ ንሓደን ንመወዳእታን ግዛእና ክነምልስ ላዕላውነትና ክነኽብር ጸላእትና ካብ ቀደም ካብ ወለድና ጀሚሮም ንትግራይ ክቆራርሱ ጀኖሳይድ ፈጺሞም ብዙሕ ግዜ ብወለድና ሓሊፉ እዩ ሕዚ እውናይ ኣብዚ ካብ 2013 ጀሚሩ ንትግራይ ዘራየት ሰብስዮም ኣምፅኦም ህዝቢ ትግራይ ሆይሉ ወፂ እዩ ሕጂ እውን እቲ ዝነበረ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ታሪክ ተሰኒዱ ሰራዊት ትሬላ ብደንቢ ኣብ ስልጠና እዩ ዘሎ በቃ ሰላም ንኸውን ንጻር ኣለና ኣይኮን ኢሎም ተመፅን ከዓ ኣብዚ ድልዋት ኢና ተዳሊና ዘለና ሰማዕ ልሰኣነ ህዝቢ እዩ ዓለማት እውን እዛንን ሰሚዕን ከም ዘይሰምዓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ ዓመታት እናቆፀረ ዝፍጽመሉ እዋን ምንም ዓይነት መልሲ ሃባን ብኳዳስ ሰሚዕን ከም ዘይሰምዓ ህዝቢ ትግራይ ናጸነተ ካብ መረበቱ ተጎሲሱ ህዝቢ ናብ ኬንዳ ደቂሱ ደቁ በዛብ እንዳተበልዐ መሕዘኒ እዋን ዘሎ ናይ ጀኖሳይድ ሕዚ ከዓ ፍልይ ዘብሎ ምናልባት እቶም ናይ ቅድሚ ሕጂ ዝነበሩ ጀኖሳይድ ምናልባት ጠቕሊሎም እቶም ናይ ሸዋውያን እሊት ናይ ኣምሓሩ ናይዞም ኦሮሞማ እሊት እዩ ነይሩ ናይ ሕዚ ፍልይ ዘብሎ ከዓ ማለት ምሳና እቲ ማለብ ዝነበሩ እኳ ዳእስ ምእንቶም ኢሉ መዓት መላምል ዝሃለቐሎም መራሕቲ ዝነበሩ እዮም ሕዚ ተገልቢጦም እዚ ኩሉ ዝተገበረሎም ክሒዶም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ጸለመ ይካይድ ኣለዉ ንሕና ታንብሎም ነኦም ይፈልጥዎ እዮም ሰራዊት ማለት ገሊኦም መራሕቲ ገሊኦም ቶም መራሕቲ ኮይኖም ኣብ ሰራዊት ውሽጢ ነይሮም እዮም ምናልባት እንተልባሃልይዎም ይፈልጥዎ እዮም ሰራዊት ኢዶም ሰብሲቦም ሰላም ይምረፁ በዓት ብልጽግና ምስኡ እንድሕር ተሓሽኪርና ክንመፂና ዝብል ኮይኖም ግን ያው ይፈልጥዋ እዮም ምሳና ኮይኖም መራሕትና ኮይኖም እውን ስለ ዝርኢና ነበሩ ተንሒዝዎን ዝመጽእ መሳርያ ምሳና ኮይኖም ይርእዎም ነይሮም እዮም ገሊኦም መራሕትና ኮይኖም እውን ብዓይኖም በኣካል ርእይዎ ስለ ዝነበሩ ተምሒዝዎን ዝመጽእ መሳርያ ተን ዘለዋ መራፍእ ኣውፂና ኣሸኪምና ኢና ንሰዶ ነርና
ساتمون زي عند حرنا فيهم لك عمهم تشكيمهم زومت مسارع مرافق نوصينا خنا نشكمهم مهنا هنا نرجع لهم عزيب على نار عزيب على نار لا على جماعة عزيب على نار على نار الصوص تقام تجاي مرينا مريت تجاي هاجرنا تجاي بس على نار على نار الصوص تقام تجاي مريتنا مريت تجاي هاجرنا تجاي بس أفتح دي إف زلوا بعد صنع خيدان تو سمعت زلوا نحنا نمريتنا إلا هنا تقاليسنا نحنا لهزمنا إلا هنا تقاليسنا صلاتنا خمسة دقيقة أرينا له تزهز زلوا خناتاتون كله تجارلايون فليتوا بنقحت كم قوة حيو زكاتات له زلوا ناوزي سمعت زلوا هذا تجرايك شامج أرشة فأنا غلطنا لفتام ربطهم كل ملصو حق من قصة تجرايون كنا خبر كسكاتنا مج أرشة هذبنا من قصتنا ذهبنا سوقاتنا ذهبنا حدرا ليتن كأترن سلشين قبله كنسلت أنا تاسستهاو معلب تجراي تمازالتنا مثل عرسو سنة نخشاب الدراجة جزون دلو يزلوا بملو مورال سنة البناوي بوليتيكاوي أو تبقى كنا تعطينا زلنا دلواتنا إحنا لما نزل زخون مدلوات قد محزون نفلت عيناتها سلام كم يجيرو خمسة مسح حزب تجراي يفلت تدي إفون يفلت anyway تزولوا ناي مدلوات كم زجبر له حزب تجراي كلا أي مس إخبار كحكومية زل حيلي دقيمنا نحنا هون كم زين بركخ يفلت أن أيو لزوز زخون عمي لزوز زخون مدلو دما أمدلوين نزلنا إحنا هون سلام يحرينا تومت إذا في تومت إجن حمد كم ذات إجن فلت الله تقرنيا زارو مقعرات كلا زلوا مستو يونسايدر فلت أملنا حيلي مسؤول خوينام بزحت صراحتي صريحة ميوم تدي إف كلت خافيلكا كلت تكالات أو قايمكا تدي إف تبي إف نيلكا كلت يوم عشاق بعشاق خمس بحال تقراي كواجع عوي صراحتي تصريحي بتجارو طلعت زياتهم هزب تقراي بزحت ملامل بأشحات زغطار ملامل تسوي إنها الليو زياتهم دم قوتهم سرهم فاتحهم سبلت صقنا حشنا يلهم كودنا حشنا يلهم كودهم عزفتيتهم التحساسهم زتحت ما يندلس زياتهم كودهم سسع دليتهم زي ملأ دليتهم بزح زخونه أكلات طعم بزح فريو الناس بتجري تديفن زياتهم دما بتفعلالي سوشيال ميديا ونتودي ونحن ون ملسنا لنا أفتم زلوجين حرق إذا تخيلوا زي ملسنا جاريلي أنا يتحسس بقى ناي بوليتيكال فعلالي تزغون نيرو زياتهم جينا إنترست ناي دليت فعلالي دليتهم كاليو هزب تجري زدولي خاليو نزب تجري حنت معلتي تورق إرام حاسيهم اللي زي فلتو تسألاتيو تقرنيا سلز تزارو دما تجارق بعلو يقولنا زياتهم كاسألاتنا نعقة خنياتو بي أما حور ديجو أقسم أستفلالي عدت هالزجورو بدلات مسبزحات هجرات أصل فوز جورو هز تجري سف زي الكسارة ذو سحلنا مكلاكي تلاف تجري سلام يسفن كرجاج تلاولو يزارولو بتجوار دمان رألنا زبط عمي أسنوار زخنا كم هز تجري خنقول له خنت صيفه يزلنا زيز مثلا كم سراويت وي كم بعلي مجمريا نايم على حدنا تمرقاصي على حدنا تراقص سنة بسنة أمراون سنة لبناون تراقص وي كع تراقة بكل أكله بقعت زبق سراويت مدلوي زي كع تدالينا لنا مالتي زي كع لي تنكترن بزيد كاس كم تجادلتوني كم مررحوني أفسرحنا نركب نصرح لنا هزوني سألاتنا زي دقصو عين دقسن عف سلطنا بسنة أمراو بسنة لبناو بكل عينة سلطنا أبدلو نت نركب مالتي سألاتي هذا تجراي وعصوات نتجراي كشوفون نتجراي بزخنا يخون مداي هذا تجراي كودل أو تجراي زوج هو بدلات كوس كل زوج صلوا خلنا نزقبا تساحيتو زوجة اللي بزي فلات تساحيتو موسيقى الرمي خيلي مالتي هم تجراي كالرمي خيلي بسحتت بحد حد نجر زوجة اللي بفليز ولاجين كون يلو زسرح جين كالسي مجمرة بتأمنا
ናውቱ ምናትካ መስመር ክትአጥዎ ትሞክር ህንፀት ትገብረሉ ብዙ ዘይ ሰምዕ ተኾይነ ከዓ ግዴታ ናውቱ ንገብሮ ዘለና ስልጠና ወይ ከዓ ተወዲናያ ዘለና ዓላማ ምንካኒ እዚ እውን ተቃሊስካን ምሽናፍ እዩ እዞም ዕሱባት እዞም ባድናታት ንትግራይ ኣይውክሉን ንኸዶም ዝተገዝኦም ብኸዶም ብርግፅ ንኸዶም ተገዝኦም ኣብ ጎኒ ብልጽግና ኣብ 4 ኪሎ ተጸጊዖም ነው ስለዚ ኣብ ዘሎ ግን ህዝቢ ትግራይ ኣብ ዘሎ ህዝቢ ትግራይ ግን ግንባርን ደጀንን ተዋዲዱ ንዝመፀ ጸላይ ንምክት ኢና ተጋላይ እውን ኣብ ምድላው ኣሎ ትሪኢ ኣለኻ ወግሒ ፀብሐ ኣብ ስልጠና ኢና ድኒና ድልዋት ትውልድና ወለድና ውነር ትውልዲ ዝነበረ ሆይሉ ንጸላእቲ ዝምክት ህዝቢ ትግራይ እዩ ካብ ዝነበረ ካብ ክልተ ኣብ ዕድመና እንኳን ካብ 2013 ናብ ዘና 5 ዓመት ዘለዋ ሆይሉ ባዕሉ እዩ ማንም ከይለዓሎ ይወፅ እዩ ህዝቢ እውን ብሕማቃት ብለያው ተደሊሉ ብፕሮፓጋንዳ ከንትን ከብል ዘሎ ህዝቢ ደጀንና ከምታት ነበረት ክንምክት ኢና እዚ ፍልይ ዘብሎ ኣብ ትግራይ ጨራሽ ብመልክዑን በዝሕን ፍልይ ዝበለ ከብዲ ተፈጢሩ ተኸብዲ ከዓ ክልተ ከብዲ ሓደ ከብዲ ብድሕሪት ሓደ ከብዲ ብቅድሚት ማለት ናይ ቅድሚት ከውዶም የስተውዕሉሉ ነይሮም እዮም ቀደም ትሕዝ ብድሕሪት ተፈጢሩ ዘሎ ከውዶም ግን ኣይርኢ ናብ ገደል እንዳፀደፉ እውን ልበልዐ ይብላዕ ልሞተ ይሙት ኣይጨንቆም እዩ ብቻታ ናይ ድሕሪት ከውዶም ትምላእ እዮም ዝሓስቡ እምበር ዋ ትዝግበር ዘሎ ኣብ ትግራይ እኮ ዋ ብ360 ዲግሪ ተኸቢብና ከምዘይ ተጨፍጨፍና ዳግማይ ነዚ ፅንተት እዚ እንዳተኣወጀ ምናልባት ኣብ ሕዚ ዘሎ መራሕትና ብዝገበርዎ ናይ 360 ዲግሪ ምኽባብ ምፍንፃሕ መሐጎሶም ነይሩ ከም ተጋሩ ኣዶ ትግራይ እያ ትዓርፍ ኣቦ ትግራይ እዩ ዝዓርፍ ሓፍቲ እያ ትዓርፍ ሓዊ እዩ ዝዓርፍ እዚ ግን ኣይደለይዎን እኳ ደኣ 360 ዲግሪ ድጋሜ ክዕፀሉ ኢሎም እዮም ዝሓስቡ ክንዲ ዝሃለወ ይሃሊ እምበር ከተጋሩ ምዃኖም ኣነ ይጠራጠር ሓደ ግዜ ክንዲ ዝሃለወ ይሃሊ ኣፈላላይ ብህዝበይ ይጭከንን ፖለቲካ እዩ ፖለቲካ ውድብ መስሪትካ ምንሕናሕ ካሊእ ጉዳይ እዩ ህዝቢ ብህዝቢ ግን ኣይጭከንን እዚኦም ኣብ ልዕሊ ህዝቦም እዮም ጨኪኖም ዘለዉ ስለዚ ኣነ እንደም ሓደ ግዜስ ይሓስብ እምበርከ ካብ ናይ ኣዶ ትግራይ ማህፀን ደም ተፈጢሮም ትብል ማለት ካብ ናይ ኣዶ ትግራይ ማህፀን ተፈጢሮም ለዶ ትግራይ ክጽዕዱ ላሕ ዝብሉ ከዳዓት ካብ ምርኣይ ልሕዝን ነገር የለን ይኽብለካ ዝደሊ ኣብ ዘሎ ሰራዊት ታሪኹ ዓቂቡ ታሪኸያታቱ ካብ ፅንተት ኣድሒኑ እምበርከ ክሰርሕ ዲ ዝመንእሰይ ዘይብል ተባሃለሉ እዋን ታሪኽ ሰሪሑ ኣያታቱን ዓዱን ወለዱን ዘኽበረ ሰራዊት እዩ እዚ ታሪኽ እዚ እውን ሕጂ እውን ኣብ መትከል እዩ ዘሎ ማለት ንዝመፀ ይምፃእ ብሰላም ዝመፀ ብሰላም ሰላም ኣይደልን ኢሉ ኣፈሙዝ ኣቕኒዑ ንዝመፅእ ግን እቲ ኣፈሙዝ መንጢሉ ንኡ ንኽድብድብ ንኡ ተመሊሱ እቲ ኣፈሙዝ ልክዕ ሕራይ ንምግባር ድልው ዝኾነ ሰራዊት እዩ ሰራዊት ታሪኸያታቱ ዝረስዕ ሰራዊት ኣይኮነን ሰራዊት ትግራይ ትማሊ ብሻላያታቱ ዘርእይዎ መስመር ተኸቲሉ ኣብ 8 ወርሒ ውሽጢ መላእ ሽሾ ሰራዊት ምስ በዓድ ናይ ፀራኢ ድሮናት ተሓዊሱ ህዝቢ ትግራይ ክጭፍጨፍ ኣብ ዝነበረሉ ሰዓት ኣብ 8 ወርሒ ውሽጢ ፀራሪጉ ዘውፀእ ሰራዊት እዩ ስለዚ እዚ እውን ምስቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ታሪኽ ወለዱ ዓቂቡ ብምጽናሕ እዩ ሕጂ እውን ኣይመሃር ዝብል ተኾይኑ ግን እቲ ታሪኽ ኣብ በዓልትና እዩ ዓቂብና ኢና ዘለና ሕዚ እውን ክመሃር እየ ዝብል ተኾይኑ ይመሃር ኣይመሃር ዝብል ሓይሊ ግን ታሪኽ ወለድና ሕጂ እውን ካብ ምድጋም ንድሕሪት ኣይንብልን ምግዳል ማለት ካብ ካሊእ ፍልይ ዘብሎ ካሊእ ዓይነት ሲቪል ሰርቫንት ዝኾነ ስራሕኻ ክትሰርሕ ተለኻ ወይ ስራሕ ብሰዓት ኢኻ ሰዓት ትደፍእ ወይ ሰዓት ኢኻ ተጎድል ምግዳል ማለት ሂወትካ እውን ኢኻ ትስእል ምግዳል ንኣየይ ብዙሕ ክፈልጥ ክኢልኒ ዓደይ እውን ክሕሊ ሓንቲ ሃገር ክትነፅት ኮይና ሰራዊት የድልያ እቲ መንግስቲ ዝደልዮ ሰራዊት ክህሊ ኣለዎ ዲሞክራሲያዊ ዘጉልህ ሰራዊት ክህነፅ ኣለዎና ምግዳል ንኣየይ ክብሪ እዩ ምግዳል ንኣየይ ዓደይ ክሕሊ እውን ጌርኒ ክብረይ ናፅነት እዩ ክብል እየ ልደሊ ምግዳል ንዓየይ መምህር ሂወት ኮታስ ኣብዚ ምድሪ እዚ ምህላየ ዘይምህላየ ዘረጋግፀሉ ዓይነት ሞያ እዩ ምግዳል ህዚ ገለገሊኡ
أغليل يريو مجدال مالت نزفلت بزح نجاري مجدال نزفلت سب مجدال كبيديو مجدال يرخصن حكينا تقال لي زخفة تخفقه مجدال يرخصن تتخكلين تقال لي تخون مخنياتنا نايتها مجدال تاريخي فلتاي نايتها وزا ديب تاريخي فلتاي نايتها مسوات تاريخي فلتاي كندي تاريخ حليف زمته كندي جيجان دك حزبي فقد غلغل فقد شنطرو فقد غو قوير زمته ስለዝኾነ مجدال نعي ممهريو هيوتيو كوتاس مجلس يبلين نمجدال أنا أفت مجدال حوسة بلجن مجدال زك وعشيش حيلجن نالبات نايم مجدال ترجم زي فلت استقاد كل علامة قلتي حزبين عدين كابس أنت تدحينه حزبي بمثلو بمننته تخوير خنبر مريت تجري كابش أفرايا كابش أف حمرة كابش أف حمرة كابش أف زلام بس ملو مريت تجري وحس غيره عدين حزبين مريتين وحسن مقبر برخا وفيره حجونا متكلين له زوج أخو العلامة حزبين مريتين نمدحن سلا زخانة أبقى عليه صنعي يقادل له مالتي مجدال نعيه بمجداله طعمي يحجز طعمي يخور مجدال مالت ممهري مجدال بوزح عينت يزقلص مجدال نعدها لك حسوا نعدها لك حتوصل على خان تاريخ لك نعدها مقلاسكا هزب تجراي كودل تجراي كورر هزب تجراي كصنز مصصلاي نوقت مكت مجدالك طعمي خن بعلي كورعي بمجدالي دجاجين كاتزخونس دجاجين كاتتسوا على مجدالنا اي كورعي مجدالنا اي هيوته ايو نمنتاي تجراي تبهال عدي كاب قدم جمرا منግስት ዝፈጠረትያ ታ ፌደራል ዝበሃል ዓዲ ሰባት ዝገረሙን ካብ ትግራይ ዝተላዓለ እዩ ስለዚ ምግዳል ንኣይ ህይወተይ ተወልኮ ምግናና ይኹን ረብጠላዕሊ ዓደ ክልተ ሰለስተ ነቢ ያ تحمام ناحيز حمام يكونه زنا حمام يو تهذب تجري نايم زنا حمام هذا قروا جزء بناينا تولد التمسرته يكونه حمام كوابوتاتهم زور سوي هذب تجري نايم زنا حمام كوابوتاتهم زور سوي مريت تجري جويتك تجري زبال كم مدري نمتفع هذا يكونه يتجمعوا اليوم نايبوتاتهم نحنا خمتنا نايبوتاتنا تاريخ جقنة نعقب تناي بوتاتهم حزب تجري مصنات مدفع نعو تختيلهم مزغطل زلو حزب تجريس تايميلو سلام يزدلي بسلام نورني حزب تجري كواجاتهم حليفو قبخ شجري ديلي حزب تجري كابدان شحمر حليفو وندر متى مخاتي ديلي زي بلا اما ربط خوين كو يزنبر زلو حزب تجري اي تنبرن بقى زمريت كان هنا ايو مريت نحنا نورسينا سخاجن كتنبر يبلكاي لا تهاليو زصنت زلو مخادا وحدن طنكورن بمخانو نز كل بدهوتات ناس عاره مصيو حزون حزب تግራይ نزمت كل حدنه تستيمو مريتن حزبنا مربوتن مملاس دلو خون يزدلي انت حزب تግራይ ግን تحجل جينوسايد محزني ብቻ በቃላት ዝግለጽ ይኮነ حزب تግራይ ዝገበረ ነገር የለን ኳዳስ أما عدو نامت تشوف له هزبينا هزب تجري لبامي المريت اللبجن سلاز لبامجن مريتون عدون حليف خبي مالتكن جيجاي ارجسني تم بخبر خيدم زلوا تم سب كل تخبرون حدا معلتي لو هزبهم تمليسهم يقرأ هزبهم مسزوهم كوينهم كم سلفوا ارجسني كينات كجمر تلقى أمان عالم زرعون ثلاثة نجاراتين حدا عشان يفكح توصل لك تخلاي تشنيف كبارنت قبل يلك أفتحتي تزجز كذا الحيل بارنت قبل يلك تقبل لك سالساي كم إسرائيل كم خمس فلت تبعتين كم من باري حد ما هزو تجري كم فلت بارنت يقبل بارنت زي يقبل محبر السبي
ኣይንቕበል ሎሞ ይንቕበል ጽባሕ ኣይንቕበል ብቐጻላ ጀነሬሽን እውን ባርነት ዘይቕበል ህዝቢ ኢና ንሕና ካብ ንስዕሮም እውን ርግጠኛ ካብ ንስዕሮም እውን ርግጠኛታት ኢና 2013 ዓመተ ምህረት 360 ዲግሪ ካውዮም ብዙሓት ሃገራት ኣብ ህዝቢ ትግራይ በደል ኣብጽሖም እዮም ሕዚ ግን ከም ዝፍለጥ ፖለቲካሊ ከመይ ከም ዘሎ ናይ ኢትዮጵያ ኩነታት ከመይ ከም ዘሎ ሃገራዊ ከመይ ከም ዘሎ ዓለማዊ ከመይ ከም ዘሎ እውን ተዘርእየና ዘሎ ቁልጭ ኣቢሉ ዘርእየና ዘሎ ሓይሊ እዩ ከም ቀደም 2013 ሆ ዝበለ መንግስቲ ብልጽግና እውን ሆይሉ ከም ዘይዘምት ፋኖ ዝበሃል ሓይሊ ተደራጁ ለመንግስቲ ፌደራል ይወቅዕ ኣሎ ወላ ዝበሃል ሓይሊ እውን ልክዕ ከምኡ ብዙሓት ዘሎ ስርዓት ጨቋናይ ቀታላይ ከም ዝኾነ ኩሉ ማሕበረሰብ ኢትዮጵያ እውን ተረዲእዎ ኣሎ ንሕና ከም ተጋሩ ግን ባርነት ዘይንቕበል ህዝቢ ኢና ምሳዕርና ጥርጥር የብሉ ባይ ምሳዕርና ጥርጥር የብሉ ይፍለጥ እዩ ክንደይ ግዜ ብሃይማኖትና ፈቲኖምና እዮም ንዩዲት ጉዲት ብዙሓት ታሪኻት ኣለዉ ህዝቢ ትግራይ ተሸኒፉ ይፈልጥን ህዝቢ ትግራይ ፍታ ዝኣመነሉ ኢትዮጵያ ውድ ትግራይ እኮ እያ ብትግራይ ክሻብታ ዘላታ ደው ዝበለትሉ ብትግራይ እና ህዝቢ ትግራይ ተሸኒፉ ይፈልጥን ህዝቢ ትግራይ ይሰርሖት ስራሕቲ ግን aftu ዝነበረ ስልጣን ዘይመሓዝ ነገራት ኣሎ ግን ህዝቢ ትግራይ ግን ክሻ መጨረሻ ትዘሎ ምክንያቱ ሳቶም በደልቲ እዮም ንሕና ተበደልቲ ስለዝኾና ኩሉ ግዜ ዝስዕር ተበዳለ ሓይሊ እውን ስለዝኾነ ንሕና ብዙሕ ግዜ ለሚናዮም ብዙሕ ዋጋ ለኸፈልና ብዙሕ ግዜ ለሚናዮም ኢና እዚ ሓይሊ እዚ ግን ተሰዓራይ ሓይሊ ህዝባውነት ዘይኣምን ሓይሊ ኣብ ትግራይ ዘሎ ግን ደጀን ግንባርን ተጠናኺርና ዘሎ ዲሞክራሲያዊ ባህሪ ዘስፍን ትዲኤፍ ኢናና ሰዓራይነትና ምንም ዘይጠራጥር ኩነታት እዩ እና سعرنا خم نوصل حصير جدا ون بعلم التصفى بعلم النت ما قالوا هذا تجري ترقيصه جزائي كال ترقيصه جزائي كال ጭቆንየ ረግጾኩም ከተፈኩም የዝብል ጸላይ ቀደሙ ናይ ተንበርከኸን ህዝቢ ትግራይ ህዝቡ ናይ ምንበርከኸን ነዚ መፍትሒኡ ወይ ከዓ መማረፂ ይትሎ ኣብ ሓድነትካ ተዓስል ነቱ ከጥፈአካ ቆርፀካ ጭቆንካ ዝል ዘለ ጸላይ ኣብ ሓድነትካ ዓሲልካ ትስርዓት ንሱ ኣጥፊእኻን ትስርዓሱ መቀያሪ ከም ህዝቢ ትግራይ ከጥፍየ ዘለ ህዝቢ ትግራይ ምንበርከኸን ክንበርከኹነ ይኽእልን ነዚ ከዓ كم حلفة ذخيل كم تجادل توني أحد حدنا أحد مسمار لنا زول من السيب بدك زلوني أحد مسمار على عسيلو سجم هذا تجري ترديو نام مسمار عسيلو حدا أقوام كنكا حدا علامة حدا نتحسكا كالسن بقالسي تقاليس كهزوني بستفعل على مدى خاتك ألسو تخوينو حدنا تكاتت أنا خيركا بروح وجء مترافي بسلام من قدي أي من السنزل حيلقين هزوني كمت زحلفة زنار أو تجرياتي بزح جنسايد وصراري كاموسا كساوت عزلوا بيت آتها كساوت خفي الله زلوا آتها نو مدفعني نو أطفئها تخكلني سرعات هزونا دقيس خحدر هزونا قصينا خحدر هزون تومهارو صاون تقول تومهارو مهارو عبيت ولدنا بسلام بيت كريستيان بوصحنكم كملسو استفعل على ميداي من اسينا خسرح او حد عدنت عسيلنا مقلاسيا تحستات ميدياويين ስለተከታተሉ ነመስገን በበእዋኑ ዝፍነው መደባት ወይን መከታተል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ሁሉ ሃናጽ ትብሉ ወርእይተኹም ክንቀበልና ሚዲያ ወይን